نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. له الحمد في الأولى والحمد لله رب العالمين. مخلص مسلمان بزرگو عزیز ساتھیو، میرے غیور نوجوان بھائیو، السلام علیکم. ایسی محافل و مجالس دے انعقاد دا مقصد ہوندا ہے عوام الناس دے سامنے اللہ دا قرآن پیارے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان سنایا جائے. ممکن ہے کہ کسے بھلے ہوئے انسان نو سنن نال اللہ ہدایت نصیب فرما دے گے. یقیناً تساں احباب بھی اپنی دنیاوی مصروفیات ترک کر کے دور دراز علاقے تو سفر کر کے تشریف جو لے آئے ہو، خالصتاً اللہ دے دین دی خاطر تشریف لے آئے ہو. اللہ پاک تواڈا تشریف لے آونا اپنی بارگاہ اقدس دے اندر منظور و مقبول فرمائے. مبلغ خطیب اس دے کندھیاں تے بہت بڑا وزن ہوندا ہے، ذمہ واری ہوندی ہے. تساں لوگ جڑے بیٹھے ہو دن قیامت دے ہر نے اپنے وجود دا حساب کتاب دینا ہے.
عالم مبلغ خطیب نے صرف اپنا نہیں دیونا نال تواڈا وی دیونا پاؤ تسا خود سمجھدار ہو جڑا ایک بندہ کلا ہو کے اپنا حساب کتاب دے کے تے چوک جلدی چھڑا کے سائڈ تے ہویا کھلوتا ہوئے تے جس نے ہزاراں دا رل کے دیونا پوے اس دا بچنا بہت اوکھا کم غالباً ساڈے ورگے اکثر علماء اسے مصلحت نو پیش نظر رکھدیا ہویا بھائی ایتھے ہی ٹگی وی ہے اگا ہی ٹگی وی ہے تے چلو کم از کم کوئی جہان تے سکھا ہی ویکھنا چاہیدا ہے او دنیا سوکھی کر لیندے اگلے دی پرواہ یار اسا ہی نہ اچ رہنا ہے کوئی ساڈا چاچا کو ماما کو مسیر کو کچھ لگدا انہاں اچ کھاونا پیونا ہے جوڑ انہاں دے نال ہی ونجا چھونا ہے تے مر رویے کتے یہی مصلحت ہوتی ہے نا میں تحدیث بن نعمت دے تحت کہہ رہا ہوں اس سے مولوی دا یا کسے بندے دا کمال نہیں ہوندا اے ویسے ہی اے اللہ دی چوڑ تے پسند ہوتی ہے انتخاب ہوتا ہے جس نو بھی اللہ اپنے سچے قرآن واسطے چن لے بندے دا کوئی ذاتی کمال نہیں تو ساڈی اے عادت یا فطرت یا خصلت ساڈی مجبوری سمجھو جتھے دوے مولوی اس جہان نو سکھا رکھن دی کوشش کرندے ہیں اساں اے کوشش کرنے ہیں تساں رس جاؤ انشاءاللہ اگلا جہان سکھی گزر جائے تے او تاں ہی ہونا ہے جدہ اساں اللہ دی منشا دے مطابق اللہ دے سچے قرآن دے مطابق سچی گل کھول کے دس چھوڑنی ہے چاہے سنن والے نو پچے تے بھاوے اس واسطے تواڈا سننا سوکھا ہے ساڈا سناونا بڑا اوکھا ہے اسے وجہ تو ساڈے ای ہو جائے خسائل خبیصہ نو ویکھ ویکھ کے اج عوام الناس تنگ ہو کے اور اضطراب دا شکار ہو کے اے الفاظ آکھڑ تے مجبور ہو چکی ہے کہ میاں جے مولوی بخشی گئے تا اصل بخشی گئی سن آدھے نا بھائی جے مولوی نہیں بخشی گئے تو بس یقیناً تو سن نہیں نہ بخشی گئے کرما لو اپنی بخشش مولویاں دے پوچھن نال نہ بدھی کرے کیونکہ تسا آپ آ دیو جو مولویاں بخشیونا تاہی آ دیو نا جو مولوی بخشی گا تا اصل یعنی مطلب ہے جو مولوی بخشیونا تے جدا اس بخشیونا نہیں تسا ان کیوں آ دیو جو اے بخشی گیا تے اصل ہی بخشی ہوئے مطلب تے یہ ہوئے بھئی نہ اس بخشیونا ہے نہ تسا بخشیونا یہ گل نہ کیتی کرو تو خیر بہرحال ہر اہل علم کی ذمہ واری اللہ پاک نے دے دیتی ہے ہر بندہ اپنے اپنے انداز نال اللہ دا دین بیان کر رہے ہیں البتہ یہ جلسے دا مقصد یہ ہی ہے ہوں یہ تو نہیں کہ میں صرف میں ہی دنیا تے عالم ہاں بدری صاحب بیٹھے ہیں صدیق صاحب بیٹھے ہیں مولانا عبدالغفور صاحب بیٹھے ہیں اور بھی دنیا دے اتے بہت بہت بڑے علماء جید مبلغ مقرر خطیب حضرات موجود ہیں
ਇਹਨਾਂ ਮੈਨੂੰ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੁਲਾਇਆ ਬਈ ਅਸਾਂ ਹੋਰਾਂ ਨੂੰ ਵੀ ਬੜੇ ਬੜੇ ਉਲਮਾ ਇੱਥੇ ਬਿਆਨ ਕਰੇ ਨੇ, ਚਲੋ ਤੂੰ ਵੀ ਆ ਕੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਜਾ, ਹੋ ਸਕਦਾ ਤੇਰੀ ਗੱਲ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾ। ਤੋ ਮੈਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਜੋ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਤੋਫੀਕ ਦਿੱਤੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਚੰਦ ਆਯਾਤ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸਾਂ, ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਅਸਲ ਤਰੀਕੇ ਨਾਲ ਅਸਲ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਸਮਝਾਉਣ ਦੀ, ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਣ ਦੀ, ਤੁਹਾਨੂੰ ਮੈਨੂੰ ਅਮਲ ਦੀ ਤੋਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਜਿਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਮ ਉਲ ਮੁਰਸਲੀਨ ਮੁਸੱਦਿਕ ਉਲ ਮੁਰਸਲੀਨ ਮੁਹੰਮਦ ਰਹਿਮਤੁਲ ਆਲਮੀਨ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆ ਕੇ ਐਲਾਨ ਨਬੂਵਤ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਉਹ ਦੌਰ ਐਸਾ ਭਿਆਨਕ ਕਿਸਮ ਦਾ ਹੈ ਕਿ ਸ਼ਕਲਾਂ ਤਾਂ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੀਆਂ ਲੋਕ ਰੱਖਦੇ ਹਨ ਮਗਰ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਆਦਤ ਤੇ ਖਸਲਤ ਤੇ ਕਿਰਦਾਰ ਇੱਕ ਵੀ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲਾ ਮੌਜੂਦ ਨਾ ਹੈ। ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆ ਹੈ ਕਿ ਉਸ ਵਕਤ ਦੇ ਕੌਮ ਦੇ ਅਫਰਾਦ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹ ਆਪਣੀਆਂ ਹੀ ਸਕੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਕਰਦੇ, ਹਜ਼ਾਰਾਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੇ ਕਬਾਇਲ ਨੇ ਲੜਾਈਆਂ ਦੰਗਾ ਫਸਾਦ ਕਰਕੇ ਕਤਲੋ ਹੋ ਨੁਗਾਰਤ ਵਾਸ਼ੀ ਕਿਸਮ ਦੇ ਬਣ ਚੁੱਕੇ ਹਨ। ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਨਸਾਨੀਅਤ ਨਾਮ ਦੀ ਕੋਈ ਚੀਜ਼ ਨਹੀਂ। ਉਸ ਮੱਕਾ ਔਰ ਮਦੀਨਾ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ ਉਸ ਵਕਤ ਵਸੀਆਂ ਜਦੋਂ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਐਲਾਨ ਨਬੂਵਤ ਫਰਮਾਇਆ। ਇੰਜ ਸਮਝੋ ਕਿ ਭੱਠੀ ਬਲਦੀ ਹੋਈ ਤੇ ਆ ਕੇ ਅਗਰ ਮਨਸਬੇ ਨਬੂਵਤ ਦੀ ਬਾਰਾਂ ਨੇ ਰਹਿਮਤ ਬਰਸਾ ਕੇ ਬੁਝਾਇਆ ਤੋ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਇਸੇ ਵਾਸਤੇ ਆਖਿਆ ਵਜਦਾ ਹੈ ਕਿ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਜਿੱਥੋਂ ਲੱਗਦਾ ਗਿਆ ਰੰਗ ਲੈਂਦਾ ਗਿਆ ਤੇ ਖੁਦ ਵਜੂਦ ਮੁਸਤਫਾ ਅੱਲਾਹ ਨੇ ਐਸਾ ਬਣਾਇਆ ਹੈ। ਹੋਰ ਖਾਸੀਅਤ ਔਰ ਕਮਾਲਾਤ ਤੋਂ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰਹਿ ਗਏ। ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਨੂੰ ਐਸਾ ਮੁਅੱਤਰ ਮੁਜੱਸਮੇ ਨਾਲ ਨਵਾਜ਼ਿਆ ਕਿ ਜਿਹੜੀ ਗੱਲੀ ਵਿੱਚੋਂ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਗੁਜ਼ਰ ਪਵੇ ਨਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮਹੀਨਾ ਮਹੀਨਾ ਉਸ ਗੱਲੀ ਚੋਂ ਖੁਸ਼ਬੂ ਮੁੱਕਰ ਜਨਾਇਆ। ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਮੇਦਾ ਠੀਕ ਹੋਵੇ ਨਾ ਉਹਨੂੰ ਸੁੱਤਿਆਂ ਪਿਆ ਖਰਾਟੇ ਬੜੇ ਆਉਂਦੇ, ਇਹ ਉਹਦੇ ਮੇਦੇ ਠੀਕ ਹੋਣ ਦੀ ਅਲਾਮਤ ਹੁੰਦੀ। ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਮੇਦਾ ਠੀਕ ਹੋ, ਇਹ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਨਹੀਂ ਹੋਈ, ਉਹਦੇ ਮੇਦੇ ਦੇ ਸਿਹਤਮੰਦ ਹੋਣ ਦੀ ਦਲੀਲ ਹੁੰਦੀ। ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਨੂੰ ਵੀ ਖਰਾਟੇ ਆਉਂਦੇ ਆ। ਸਾਡੇ ਖਰਾਟੇ ਜਾਂ ਸਾਡੀ ਨੀਂਦ ਦੀ ਹਾਲਤ ਚ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਮੂੰਹ ਚੋਂ ਕੈਸੀ ਸਮੈਲ ਨਿਕਲਦੀ ਹੈ, ਕੈਸੀ ਹਵਾ ਨਿਕਲਦੀ ਹੈ। ਤੋ ਸਹਾਬਾ ਕਿਰਾਮ ਰਿਜ਼ਵਾਨੁੱਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹਿਮ ਅਜਮਾਈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਨੂੰ ਨੀਂਦ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਖਰਾਟੇ ਆਵੇ ਨਾ ਕਈ ਮੀਲਾਂ ਤੱਕ ਮੁਹੰਮਦ ਦੇ ਖਰਾਟਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਮਹਿਲ ਮਹਿਕ ਹੋਈਦੇ ਆ। ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ
رسول اللہ دے وجود باوجود نو اللہ نے بہار اسے وجہ تو بنایا ہے کہ اجار نو اللہ مٹا کے تے باران رحمت نو اللہ نے بھر دیتا ہے. معلوم یہ ہوتا ہے ایک لکھ 24,000 یا کم و بیش انبیاء کرام مل کے دنیا تے وہ بہار نہیں لے آ سکے جو بہار اکیلے محمد مصطفیٰ نے لے آ کے دکھا دیتی ہے. مگر دوسرے پیغمبروں دیا بہار عرض ہی رہی ہیں, آئے چلے گئے آئے چلے گئے, مگر بہار مصطفیٰ نو اللہ نے قیامت تک قائم فرما چھوڑے. یہ ایسی بہار برسا گیا ہے کہ جس کی بے ست آمد کے بعد پھر مزید کسی بہار نبوت کی ضرورت ہے. سونے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے چونکہ بہار نبوت کا سلسلہ جو سونے پیغمبر نے شروع فرمایا تو اسی طرح ہی ہائی ہر دور کے اندر جی میں آج ہونا ہے ہو رہا ہے. میں ہوں انشاءاللہ اللہ کی توفیق نال امانت دیانت نال جو اللہ نے میں سمجھ دیتی ہے میں دے مطابق تو اللہ دا قرآن سنا رہا. مگر میں نے یقین ہے کہ جتنے تسا بیٹھے ہو تسا سارے 100% میرے نال متفق نہیں ہو سکتے, اختلاف رائے ہوتا رہا. میری تو حیثیت ہی کوئی نہیں ہے, میرے جا کروڑا رل کے آوین تو بھی سوڑے محمد دی تو تھوک نال بھی کوئی نہیں بن سکتا. سونے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی جدو اللہ دی کلام مقدس نال باران رحمت پر سامنی شروع کیتی ہے تو کئی تائید کرنے والے ہن, کئی پیغمبر نال مخالفت کرنے والے ہن, کئی بیگانے اپنے بن گئے تے کئی اپنے بیگانے بن گئے. ابو جہل نے سونے محمد رسول اللہ دے سر مبارک دے اندر ایک نیزہ نما سریا ماریا. ابو جہل سکا چاچا ہے سونے محمد رسول اللہ. ایک بار تو اچھا پڑھو چا صلی اللہ علیہ وسلم. سونے نبی دے سر مبارک دے اندر زخم ہویا. اس وقت تک اجے تک حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول نہیں فرمایا. کس بارا لمبا چوڑا ہے, حضرت امیر حمزہ آئے گھر, انہوں دی گھر والی نے آخیا بھائی تو بڑا شجاعت والا بڑی بہادری والا تے تو جنگل دے شیراں دا شکار کرنا ہے اور بڑا بہادر مشہور ہے اپنے قبیلے دے اندر اپنی قوم تے خاندان دے اندر, تیری اس بہادری تے تحف ہے کہ تیرے ہوندے تیرے پتری محمد نو لوگ یتیم تے لامارے سمجھ کے مرے دے ودے ہیں, کوئی اس دا پرسان حال بھی کرنا اللہ کوئی نہیں, کوئی پوچھ پوچھ کرن والا ہی کوئی نہیں, تیرے چاچے بڑے دا تیرے بہادر بڑے دا کیا فائدہ کہ تیرے ہو دیا تو بھی اتھائی ہوئے تے تیرا یتیم بھتریا محمد بھی گلیا چ روتا ہوتا. بازے بازے ایسے بندے ہوندن جنہاں نو چنگے چنگے سیانے بندیاں دی گل بھی عقل نہ لگ گئے تے رننا انہوں عقل تے لیا دے دی گھر والی کی گل جلدی سمجھ آ رہی ہے کیونکہ وہ ایک ایڈی اڈی بھی لمبی نظر آتی ہے ڈوئی بھی نال پی ہوئی نظر آتی ہے نا بازے بازے جو جدو اس نے گل کیتی ہے تو اس وقت امیر حمزہ کی رگ پھڑکی. اس وقت اس نے گھروں نیزہ اٹھایا چلتا آیا آ کے ابو جہل کا دروازہ کھڑکایا. ابو جہل باہر نکلے ہے, جو ہی نکلے ہے تو حضرت امیر حمزہ نے ابو جہل دے سر وچ نیزے دے دو وار کیتے.
اس آخیا تو کیا سمجھے محمد دی کنڈ تے ہاتھ رکھن والا کوئی نہیں اج دے بعد تے نے رکھ کتھے فدائی میرے پھدری محمد دا مقابلہ کوئی کرے سی اس ول پیچھے ہوئی سی پہلے امیر حمزہ سامنے آ کھلو سی بہرحال وہ لبدا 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 ایک پہاڑ تے جدا چڑھیا نا تو اس دی ڈھلوان والی جگہ تے چوٹی تے سونا محمد رسول اللہ کلیاں بہ کے ٹھڈیاں آہی بھر کے روتا بیٹھا پچھو حضرت حمزہ آئے انہاں پچھو سد ماریا یا محمد انہاں پچھے بہ کے جدو ویکھیا ہے تو سونے محمد کریم دی داڑھی مبارک آنسو نال تر رہی اللہ دے پیغمبر نو روندیاں ویکھ کے حمزہ نے آکھیا ما یبکیک کیوں روندا پیا ہے سونے محمد دی تھا نکل گئی آخ لگے جنہوں کا دنیا تے کوئی نہ ہوئے ہی روتے ہوئے نظر آتے ہیں لہذا میں خود چچے نے اے سر وچ نیزہ مارے ہیں اللہ دے پیغمبر نے فرمایا کہ میں اس وجہ تو رو رہا ہاں اگو حمزہ نے آخیا ہر تو خوش ہو جا محمد کہ تیروں جس نے زخمی کیتا ہے میں اس دا سر دو جگہ تو زخمی کر کے آیا ہر تو خوش ہو جا اللہ دے پیغمبر نے فرمایا نہیں جدو اتنی گل کیتی ہے حمزہ یہ گل کرتا بھی جا رہا ہے نال نال نزدیک ہوتا جا رہا ہے نزدیک ہو کے سونے محمد نو جپھی پا لئی ہے جپھی پا کے محمد دے متھے تو بوسا لیا ہے رو کے ادا فدا کا بھی و امی میرے مائی باپ تیرے قدموں تے قربان ہو جاویں میں تیرے اس زخم دا بدلہ لے کے آیا اور تو خوش ہو جا مگر محمد کریم نے فرمایا چاچا میرے اس بات کی خوشی نہیں کہ تو میرا بدلہ لے کے آیا ہے محمد دا دل تا ٹھر سی جدا حمزہ کلمہ پڑھ کے محمد دا نوکر بن جاوے اصل بہار میرا محمد آئے لے کے سونے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے جدا اے آکھیا تو آنسو صاف کرے دے ہویا حضرت حمزہ نے آکھا یا رسول اللہ پڑھاؤ وقت میں کلمہ دیکھو سونے محمد محبوب دی سیرت تے خصلت تے عادت نے فاشی پنت تے اپنی بہار نبوت دا ایسا رنگ چاڑیا ہے کہ سکنٹوں دے اندر جیڑا پہلے صرف حمزہ آئی وہ دے نال ایوی رل گیا رضی اللہ تعالی تو سونے محمد الرسول اللہ اچھا پڑھو صلی اللہ علیہ وسلم نے آ کے اپنی سیرت نال اپنے منصب نال اجاڑ تے تباہی تے بربادی تے اللہ دی لعنت نو ایسا مٹایا ہے کہ خود اللہ آکھے شاباش میرا سونا محمد شاباش جیڑا کام تینوں اساں دے کے کھلیا آئی اس نے پورے کرنے دا حق ادا فرمایا تتا سونے محمد نے فرمایا اپنے ایمان نال دسو ایک بندہ مزدوری کرے دا ہے 300 روپیہ مل سی 500 مل سی مگر اس دہاڑی دے وچ کم نیت نال کرے دا مالک خوش ہوندا ہے کہ مینوں یار اتنی توقع نہیں جتنا تو کم کر کے دے وہ آدھا یار اتنا تیری دیاری ہے لس اور بھی ہو رہی خوش ہو کے دیتا ہے مزدور دا دل بددا ہے کہ نہیں بددا حوصلہ اور بلند ہو گئی ہے اللہ دی قسم ہے میرے سونے محمد دا سینہ کتنا چوڑا ہویا ہو سی جدا اللہ سڑ کے آکھے ہو سی الیوم اکملت لکم دینکم شاباش میرا محمد جیڑا کم آدم پیغمبر تو لے کے 24,000 پیغمبر نہیں کر سکے اس دا حق ادا فرمایا ہے تو اکیلے میرے محمد رسول اللہ نے کر کے دکھا
سونے محمد کا سینا چوڑا ہویا ہویا سی کہ نہ ہویا سی کیڑی خوشی ہوئی ہے کہ جس کی محنت کا صلہ اللہ اتھائی دنیا تے زہر پیا کرے گا تو سونے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے ایسا باغ کمال بنایا کہ محمد دی ہر حرکت چو بہارا ہی بہارا نکلی جان اتھے محمد نے قدم رکھیا ہے نہ اس دا دو اور بے حیائیاں تے بریائیاں نو جڑا سمائے پٹے تے اکھار کے ساتھ دیتا ہے اس واسطے اللہ نے سوڑے محمد دی تھوک نو بھی اتنا قیمتی رکھیا ہے کہ محمد دے لعابے دہن نو بھی اللہ زمین تے ڈھان نہیں دیتا جدہ بھی تھوک مبارک محمد کریم سٹن لگے نہا کوئی نہ کوئی غلام اگو آ رہی دا اپنے ہتھوں تے لے لے دے ہن اینج ملیا تلیاں تے پھر اپنے چہرے تے مل کے چہرے نو منور کر لینا سعادت دارین سمجھ دے ہن محمد کریم دی زندگی دا محمد دے وجود دا کوئی حصہ کوئی حرکت کوئی سکون ایسا نہیں رکھے آج جس جو اللہ نے رحمت دے چشمے نہ جاری فروا دیتے اس پیغمبر دا تو تے میں کلمہ پڑھیا کہ پڑھے اسے اج بچے پڑھو لا الہ الا اللہ ہو پڑھو چکر مالیو کئی وچ مرزائی تے نہیں بیٹھے لا الہ الا اللہ محمد الرسول مسلمان ہے ایسا یار اتنا مصیبت پر اتلے لا تے اے تھوڑا تے میرا دل لے بے اج کم از کم ادھا سوارا تے قران دا پڑھی ہے تو تو میں کلمہ پڑھیا محمد کریم دا تے ساڈے وجود تے سونے محمد دی بہار نہ چڑھے تے پھر سانو کلمے پڑھے دا کوئی فائدہ ہے بولو کرمالیو بولو تے صحیح نا سونے محمد الرسول اللہ نے ساریاں نحوستاں ساریاں گندگیاں ساریاں خباستاں نو دور کرنے دی پہلی بہار ہی آتی ہے کہ پڑھو اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ جس نے پڑھے اس نے اندر نو بھی رب ستھرا کر دیتا اس نے باہر نو بھی اللہ صاف کر دیتا جڑے انجے گندے رہے کہ پھر جنہاں نو سونا محمد نہیں ستھرا کر سکیا اتھے میرے جیا طالب کلیم اللہ کی میں ستھرا کر سکتا ہے اس واسطے دعا کیتی رکھی کرو اللہ اسا جے سوڑے محمد دا کلمہ پڑھیا ہے تا مرد دم تک ساڈے اُتے محمد دی شریعت دی بہارا وسائے رکھ سوڑے محمد الرسول اللہ نے اس کلمے دے ذریعے اس امت نو مذہب دیتا ہے جن دا نام اسلام ہے کہ نام ہے اسلام او ہن خود اسلام دی تے مسلمان دی تعریف اللہ ہی کریندا پیا ہے تے سوڑے محمد دی زبان وی کرے دی معلوم ہوتا ہے مسلماناں تے اللہ دی رحمت دیاں بہارا ہے ہمیشہ خدا دی رحمت دے تلے ہی رہندے انہاں دے تے خدا دی لعنت یا ناراضگی یا غصہ نہیں ہوندا خدا دی پھٹکار تے لعنت اس تے ہے جس کی زندگی دے اندر بہار مصطفیٰ دا حصہ موجود کوئی نہیں چلو تسا اپنی امانت دیانت نال اپنے ایمان دے تقاضے نال دسو کہ میرے محبوب دی 23 سالہ نبوی زندگی ہے کتنی 23 سالہ مکمل ہے 63 سال مکمل زندگی کتنی ہے 63 سال اس دی زندگی وچوں کوئی ایک لحظہ ایسا ہے جس سے رحمت دی بہار نہ نکلی ہوئے تے نحوست نکلی ہوئے 63 سالہ زندگی دے ہر ساہج اللہ بہارا ہی بہارا رکھے تے او بہارا جڑیا ہن صرف اپنے وجود تک اس نہیں رکھیا انہاں نو کھڑایا سا اپنی امت وچ بھریا سا ہاں انج بھرے اس جڑا کل تک امیہ دا زر خرید غلام ہے جدا او دے ہاتھ لگن بہار مصطفیٰ دے وت او
زمین تے چلتا ودا ہے او دی جتیاں دی چاپ اللہ عرش پر ایت پہنچا تھا اے بہارا انہاں دے اوپر چڑیاں تے محمد دی نبوتیاں چڑیاں تو خیر بہارا قل انی امرت ان اکون اول المسلمین قل فرما دیجئے سید الرسل قل دمانا فرما دیجئے بولو کہہ دیجئے بیان فرماؤ لب کشائی فرماؤ اللہ فرماتا قل بولو میرا ختم الرسول جے ناراض نہ ہو تا علامہ صاحب رحمت اللہ علیہ دا مانا سنا وادیان قل بولو میری دنیا دا انمول پھل میرا سونا محمد ختم الرسول بول توجہ کر پیغمبر تا بولن واسطے آندا ہے چپ کر کے بان والا پیغمبر نہیں آندا تے اللہ ول پیغمبر نو کیوں پیا فرماندا ہے کل معلوم ہویا ختم الرسول زبان اس وقت متحرک کریں دے جدا حرکت کرن دا اونوں آرڈر دیون والا کون ایڈا با کمال پیغمبر مگر اپنی زبان نو حرکت دیون تے بھی اختیار جدا اس خالق حقیقی دا تے اس شہن شاہ منیر نبوت دا مقابلہ کیتا جائے تول او ایڈا شاہ زورے کہ جیدے نال ملن والا کوئی نہیں اے ایڈا کمزورے کہ ایڈی کمزوری نال ملن والا ہور کوئی نہیں ہے اس وجہ تو اللہ کریم نے فرمایا قول بولو میرا پیغمبر تے دنیا نو سمجھا دے کہ جڑیاں بہار میں لے کے آیا بھاویں او میری سنت دی شکل دے اندر ہے میری آتاں دی شکل دے اندر ہے میری صورت تے سیرت دی شکل دے اندر ہے یا قرآن دی صورت دے اندر ہے اے جو بھی اللہ نے میرے وجود تے بہار سٹیا ہے اے میں صرف اپنے تک نہیں رکھدا دوے نمبر تے میں اونج اونج کم کرنا ہے جیویں جیویں کرن دا مینوں آرڈر دیون والا کون قل انی حکم نازل فرماندا ہے چلو ہور کسے حکم دی تانوں سمجھ نہ آندی پئی ہووے قرآن دیاں ایتاں 6666 آیاتیں ہر آیت رب دا حکم بن کے آئی کہ نہیں تو اللہ دا پیغمبر فرماندا ہے او میر تو جداں مینوں او امر کریندا ہے حکم کریندا ہے او مینوں جداں حکم کریندا ہے انا اکونا اول المسلمین سب تو پہلے خود میں محمد اللہ دے ہر حکم تے عمل کر کے وکھا چھوڑیندا اول بولو مسلم مسلمان دا مطلب یہ ہوتا ہے کہ وہ فرما بردار کہیں ہے بولو وہ اللہ دے حکم دا پابا وہ میرے تو امر دا کے مانا آرڈر حکم تے اگو مسلمین یعنی جیویں رب امر دے حکم کردا ہے سب تو پہلے رب دے آرڈر تے میں محمد خود عمل کر کے دکھا دیتا
پیغمبر اللہ دے حکم تو پاسے ہو کے نہیں رہ سکتا، امتی رہ سکتا؟ کرما لو یا انجے کرو یا انجے کرو، آخو رہ سکتا ہے نہیں رہ سکتا؟ اللہ نے ثابت کر دیتا ہے کہ میرے پیغمبر دیاں بہار جے لینی تا میرے سونے پیغمبر دی ہر بہار دا خزانہ میں رب دا قرآن بن کے آیا، میرے قرآن نال وفاداری تو سچ کرو، جیویں جیویں قرآن تانوں آدھا جاوے، جیویں جیویں میرے سونے محمد دی سونی مقدس زبان تانوں آدھی جاوے۔